سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیر دستی ءَ محکمہ مواصلات و تعمیرات ءِ چار و تپاس ءِ دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ ہنا روڈ و سبی تا تارڈی کوہلو روڈ ءِ ہوار جتائیں منصوبہانی سرا دیوان ءَ بریفنگ دئیگ بوتگ کہ دوئیں ہاسیں دگ روکیں سال سرجم کنگ بہ بنت۔ روکیں مالی سال 27 ہاسیں مزن دگانی ہاترا 27 ارب کلدار مختص کنگ بوتگ۔ کوئٹہ ءِ وزیر خوراک نور محمد دمڑ و ایدگہ پریس کانفرنس کتگ۔ پریس کانفرنس ءَ آئی ءَ گوشتگ کہ کوئٹہ فوڈ اتھارٹی ءِ مول و مراد عوام ءَ محفوظ وردن و وراک فراہمی انت۔ کوئٹہ ءَ ملاوٹ ءَ چہ پاک کنی و فوڈ سیفٹی ءِ موٹیو انت۔ جعفر آباد ءِ شہر ڈیرہ اللہ یار ءَ تیز رفتار ءِ سبب ءَ مسافر وین و کار ءَ ڈک وارتگ۔ پولیس ءِ ردا صحبت پور ءَ چہ جیکب آباد ءَ روکیں مسافر وین ءَ ڈیرہ اللہ یار ءِ نزیک ءَ آؤکیں تیز رفتار کار ءَ چہ ڈک وارتگ۔ آئی ءِ نتیجگ ءَ شش مردم ٹپی انت و مردین و زالبول و چک ہوار انت۔ صوبہ خیبر پختونخوا ءِ شہر بنو ءَ پولیس چوکی ءَ روکیں سال ءِ نیام ءَ ناشرکار ءَ لگ بھگ یک درزن رندا نشانگ جوڑ کتگ۔ بنو شہر ءِ تھانہ ہوید ءِ حدود ءَ واقع مزنگ چوکی سیکیورٹی ءِ درگت بنو ءِ فرنٹ لائن گوشتگ کہ مزنگ چوکی ءَ نہ ایوکا مضبوط کنگ بوتگ، بلکہ اے جوانیں سلاہ و تربیت یافتہ نفری ءَ چہ ہم لیس کنگ بوتگ۔ تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوشتگ کہ شہیدانی ہون ہچبر رائگاں نہ رواں، راج ءَ آہانی قربانی ءِ وام دات نہ کناں۔ محسن نقوی ءَ بلوچستان شہید بوؤکیں میجر زیاد سلیم ءِ لوگ ءَ سر بوتگ و آئی ءِ کہول ءَ گوں تعزیت درشان کتگ۔ شہید میجر زیاد سلیم بے مثالیں قربانی ہمک وہد ءَ یات کنگ بیت۔ شہید ءِ کہول ءَ ہچ پیم ءَ ہیال دارگ کنگی انت۔ ہیپاٹائٹس ءِ میان استمانی روچ ءَ مزن وزیر محمد شہباز شریف ءَ وتی کلوہ ءَ ہیپاٹائٹس ءِ ہلاسی و وتی عوام ءِ جان سلامتی ءِ تحفظ ءِ واستہ عزم ءِ ادا کتگ۔ پاکستان ءِ شمار ہما ملک ءَ بیت کہ ہمائی میان استمانی سطح ءِ سرا ہیپاٹائٹس سی ءِ مریض ءَ نمایاں انت۔ وائرل ہیپاٹائٹس صحت عامہ ءِ عملی چیلنج ءَ چہ یک چیلنج انت، جبکہ ہیپاٹائٹس معاشرہ ءِ درستیں طبقات ءِ واستہ خطرہ انت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ ہیپاٹائٹس ءَ چہ رکینگ ءِ واستہ عوامی شعور بیدار کنگ ءِ ہژدری انت۔ صدر مملکت ہیپاٹائٹس ءِ عالمی روچ ءِ موہ ءَ وتی کلوہ گوشتگ کہ ہیپاٹائٹس ءِ شنگ بوگ ءَ چہ دارگ ءِ واستہ ترندیں گامگیج زورگ المی انت۔ پاکستان ءَ ہیپاٹائٹس صحت عامہ ءِ سنگین جیڑہ انت۔ ملک ءِ دیریں دراجیں دمگاں ویکسینیشن و علاج ءِ فراہمی بوگ لوٹیت۔ وفاقی وزیر مواصلات عبدالعلیم خان ءِ ہدایت ءِ سرا شمالی دمگاں ہور ءَ چہ اثرمندیں شاہ دگانی بحالی ءِ کار تیزی ءَ گوں برجاہ انت۔ نیشنل ہائی وے اتھارٹی ءَ نوک کاری ءِ کار ءَ تیز کتگ، ہمے وڑ ءَ N15 ءِ بحالی ءِ سرا سرجم انت۔ بابوسر ٹاپ و چلاس کار برجاہ انت۔ سیکرٹری مواصلات و چیئرمین NHA operation ءَ وت چارگ و گردار کنگ ءَ انت۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ پنجمی آل پاکستان چیف منسٹر بلوچستان گولڈ کپ فٹبال ٹورنامنٹ ءَ شرکت کتگ۔ سر وزیر ءَ شائقین ءِ نیام ءَ فٹبال میچ چارتگ۔ اے موہ ءِ سرا سر وزیر بلوچستان ءَ گوشتگ کہ صوبائی حکومت لیب ءُ گوازی ءَ مکمل سپورٹ کنت۔ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ ءَ برما ہوٹل ءِ نزیک ءَ ناشناسیں مردمانی تیرگواری۔ تیرگواری ءِ آسر ءَ یک مردمے بیران، بیران بوؤکیں مردم ءِ لاش کوئٹہ سول ہسپتال ءَ منتقل کنگ بوتگ، چشے کہ آئی ءِ پجار امیر داس ولد پیار ءِ نام ءَ چہ بوتگ۔ امیر جماعت الاسلامی بلوچستان مولانا ہدایت الرحمان بلوچ ءَ گوشتگ کہ پنجاب حکومت و پنجاب پولیس ءَ مئے ہزمت کتگ۔ ملتان ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ پنجاب ءِ مردماں بلوچستان ءِ درگت ءَ سرپدی دئیگ لوٹیت۔ کوئٹہ ءَ گار و بیگواہیں ورنا غنی بلوچ ءِ کہولاں وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ اشتراک ءَ چہ کوئٹہ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ مظاہرین ءَ غنی بلوچ ءِ زوت بازیابی ءُ ذمہ وارانی ہلاف کاروائی ءِ لوٹ کتگ۔ کہول ءَ گوشتگ کہ غنی بلوچ 25 مئی ءَ خضدار ءِ نزدیک ءَ بیگواہ بوتگ۔ 2 ماہ ءَ پد ہم ہچ حال احوال نہ رستگ، نہ ایف I R درج بوتگ، نہ آمید گس ءَ چہ انصاف رستگ۔ بلوچستان ءَ بیشی ہورانی سبب ءَ 20 مردم بیران ءُ ہشت مردم ٹپی، ایشی تہا 11 چک، پنچ زالبول ءُ چار مردین ہوار انت۔ بلوچستان ءِ دمگ دکی، ژوب، زیارت، موسی خیل، خضدار، لورلائی ءُ لسبیلہ ءُ کوہلو ءَ اے مردم بیران بوتگ انت۔ ہورانی نیام ءَ 11 لوگ سرجم ءَ تباہ بوتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءُ ایران ءِ وزیر خارجہ عباس عراقچی ءِ نیام ءَ ٹیلی فونک رابطہ بوتگ۔ دوئیں رہشوناں غزہ ءَ انسانی بحران، فلسطینی مہلوکانی جیڑہ ءِ سرا تبادلہ خیال کنگ بوتگ۔ دوئیں رہشوناں پاکستان ایران ءِ اعلی سطح ءِ تر ءُ تاب تبادلہ ءِ سرا گپ ءُ تران کتگ۔ اے موہ ءَ اسحاق ڈار ءَ غزہ ءَ زوت کمک ءِ فراہمی ءِ سرا زور داتگ۔ جیکب آباد ءِ نزدیک تھانہ ہمایوں ءِ دمگ ءَ ریلوے ٹریک ءِ سرا تراک بوتگ۔ تراک ءِ آسر ءَ جعفر ایکسپریس ویل ءِ آماچ بوتگ۔ پولیس بنشون ءِ رد ءَ ریلوے ٹریک ءِ سرا تراک ءَ چہ ٹرین ءِ چار بوگی پٹڑی ءَ چہ ایر اتکگ۔ ویل ءَ چہ جانی تاوان نہ بوتگ۔ ٹرین ءِ سوار درستیں مسافر محفوظ انت۔